سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. السلام عليڪم مان ارباب علي اوهان جي پنهنجي چينل سنڌي هسٽوريڪا ۾ حاضر آهيان. جي دوستو ته اڄ اسان جنهن موضوع کي سليڪٽ ڪيو آهي اهو آهي سنڌ جي تاريخ يعني هسٽري آف سنڌ. اڄ اسان هسٽري آف سنڌ جي باري ۾ منڍ کان وٺي اينڊ تائين توهان کي ٻڌائينداسي ته ڪهڙن ڪهڙن قومن جي هتي حڪمراني رهي آهي. جيڪڏهن پراڻي سنڌ تي، قديم سنڌ تي اسان نگاهه ڦيرايون ٿا ته قديم زماني ۾ هي خطو سڀ کان قديم خطن ۾ هڪ خطو آهي، جيئن بغداد، سوريا، ۽ اهرام مصر به قبل مسيح جا آهن، مصر به هڪ قديمي ملڪ آهي ۽ ان سان گڏوگڏ جيڪڏهن ڏٺو وڃي ته اسان وٽ به موئن جو دڙو ان جي نشاني آهي جيڪو تقريباً 3000 سال قبل مسيح آهي. ته هن خطي کي اسان ڏسون ته هن هي خطو هڪ ملڪ جي حيثيت سان رهيو آهي. هميشه ملڪ جي حيثيت سان سوين نه بلڪه هزارين سال هي ملڪ جي حيثيت سان رهيو آهي. ۽ قديم زماني ۾ هن جون سرحدون تمام پري پري تائين پکڙيل هيون، جيئن بلوچستان جو لس ٻيلي وارو علائقو ويندي مڪران تائين. هيڏانهن جيڪڏهن پنجاب کي ڏسون ته بهاولپور ۽ ملتان تائين سنڌ جي سرحد هئي ۽ هوڏانهن ڀارت جو ڪافي حصو جيڪو ريگستاني علائقو آهي ٿر وارو اهو سڄو جيڪو آهي عربي سمنڊ هي سڄو علائقو جيڪو آهي سنڌ هئي. يعني ان زماني ۾ ٻه ئي ملڪ هيا هڪ سنڌ ۽ ٻيو هند ٻه ملڪ هيا بس. هن خطي ۾ قديم زماني ۾ هندو مهاراجائن جو دور هيو ۽ مختلف خاندان جيڪي پنهنجو حڪمراني ڪندا رهيا جنهن ۾ راء خاندان ۽ ان کان پوء برهمڻ خاندان ته دوستو ان ان کان اڳ جيڪو آهي ڪجهه ٽائيم ايرانين به هن خطي کي پنهنجي حملي جو نشانو بڻايو ۽ ڪافي وقت جيڪو آهي قديم زماني ۾ حڪمراني ڪئي هن علائقي تي. جي دوستو ته راجا ڏاهر جيڪو برهمڻن جو دور سڏجي ٿو سنڌ ۾ هڪ بلڪل بندوبستي بادشاهت هئي ان کي مسلمان اڳواڻ محمد بن قاسم جيڪو ان وقت انهن جو هيڊ ڪوارٽر عراق ۾ هيو انهن جي حملي سان ۽ وڏي جنگ کان پوء برهمڻن جو جيڪو بادشاهه هيو راجا ڏاهر اهو ان جنگ ۾ مارجي ويو ۽ اهڙي طريقي سان هندو راڄ سنڌ مان ختم ٿي ۽ اتي مسلماني راڄ قائم ٿيو. ان عربن تقريباً 300 سال يعني 712 کان 1026 تائين هنن جي حڪومت قائم رهي. انهيء کان پوء سومرن جو دور شروع ٿئي ٿو. سومرن به لڳ ڀڳ 300 سال سنڌ تي حڪومت ڪئي. پهريون سومرن جو دور جيڪو شروع ٿيو، اهو انهن جو هيڊ ڪوارٽر يعني تخت جو جيڪو شهر هيو، اهو ٺٽو هيو ۽ ان کان بدين ۽ ان کان پوء عمرڪوٽ ڪافي ٽائيم تائين هنن جو هيڊ ڪوارٽر رهيو آهي جتي هنمهل تائين انهن جا قلعا اڃا موجود آهن. سومرن جو دور 1026 عيسويء کان شروع ٿيو ۽ 1350 عيسويء ۾ ختم ٿيو. ان وچ ۾ سومرن ۾ مشهور بادشاهه عمر سومرو جيڪو عمر ماروي جي قصي سان وڏو مشهور آهي، ۽ دودو سومرو جيڪو وڏو سوره ۽ تمام بهترين بادشاهه ٿي گذريو آهي، جنهن جا سبق اسين درسي ڪتابن ۾ به پڙهندا آهيون. 1350 کان 1521 ۾ سمن جي حڪومت رهي آهي. هن دور ۾ سمن سومرن کي شڪست ڏئي ۽ پنهنجي بالادستي قائم ڪئي. ۽ انهن جي حڪمراني 170 سال سنڌ ۾ هلي ۽ سمن کي ارغونن شڪست ڏيئي پنهنجي بالادستي قائم ڪئي ۽ سنڌ ۾ هنن پنهنجي حڪومت ڪئي يعني 1521 کان وٺي 1554 عيسويء تائين ارغونن جي حڪومت رهي. ان کان پوء ترخانن جو دور آيو. ترخانن وري ارغونن کي شڪست ڏيئي پنهنجي حڪومت قائم ڪئي. هتي اسان ڏسون ٿا ته در پئي در ڪيتريون ئي قومون هلاڪ ڪري سنڌ ۾ پنهنجون حڪومتون قائم ڪندا رهيا يعني لوڪل ماڻهن کي بلڪل به نظرانداز ڪيو ويو. ترخانن جي حڪومت 1555 کان 1608 تائين قائم رهي سگهي. جي دوستو جڏهن اسان وٽ سنڌ ۾ ترخانن جو دور هيو، جڏهن سنڌ ۾ ترخانن جو دور هيو ته هتي سڄي هندستان تي مغلن قبضو ڪيو هو يعني سڄي هندستان کي مغلن فتح ڪيو ۽ ان کان پوء مغلن سنڌ تي به ڪاهه ڪئي ۽ ترخانن کي شڪست ڏيئي پنهنجي گورنرن جي ٿرو سنڌ ۾ پنهنجي حڪومت قائم ڪري ڇڏي. مغلن جو دور 1608 عيسويء کان وٺي 1701 عيسويء تائين جاري رهي. ان کان پوء هڪ سونهري دور اچي ويو، ڪلهوڙن جو دور. ڪلهوڙن مغلن کي شڪست ڏيئي پنهنجي حڪومت قائم ڪري ڇڏي. هن دور ۾ تمام وڏا وڏا شاعر به پيدا ٿيا، جيئن شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه، سچل سرمست ۽ ٻيا ڪيترائي شاعر ۽ اديب پيدا ٿيا. اهڙيء طرح ڪلهوڙن جو دور به پنهنجي پڄاڻي تي پهتو. پوء ڪلهوڙن کي وري ٽالپرن کان شڪست ملي ۽ 1701 کان وٺي 1783 تائين ڪلهوڙن جي دور جي پڄاڻي ٿي. 1783 کان وٺي 1843 يعني انگريزن جي اچڻ تائين سنڌ ۾ ٽالپرن جي حڪومت هئي. سنڌ ۾ جيڪڏهن ڏسجي ته هي آخري حڪمران هيا جن کي انگريزن شڪست ڏيئي برصغير تي قبضو ڪيو هيو ۽ انگريزن به تقريبن لڳ ڀڳ هڪ سئو سال حڪومت ڪئي برصغير ۾ جنهن ۾ سنڌ به شامل هئي. سڄي برصغير ۾ هلچل مچي وئي ۽ انگريزن کي به هتان ڇڏڻ تي مجبور ڪيائون. بالآخر 1947 عيسويء ۾ پاڪستان ٺهيو، جنهن ۾ سنڌ به هڪ صوبو ٺهيو، جيڪو ملڪ هيو ڪنهن زماني ۾ ۽ اهو هن وقت هڪ ننڍڙو صوبو آهي. جي دوستو اهو هو اسان جو پروگرام جيڪو توهان جي سامهون پيش ڪيوسي اميد ته توهان کي پسند ايندو جيڪڏهن پسند اچي ته هن چينل کي سبسڪرائب ڪيو شيئر ڪيو ۽ لائيڪ ضرور ڪجو وڏي مهرباني السلام عليڪم.